ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چېسلاغ 2026-يىل 8-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. تۈنۈگۈن بىر پارچە ماقالىمىزنى سۆزلىيەلمەي قالدۇق. ئەدەبىياتىمىزنى قوغدايلى دېگەن. بۈگۈن ئاۋۋال سىياسىي لېكسىيىمىزنى سۆزلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ توغرىدا توختىلىمىز، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز، تۈنۈگۈن، يەنى 8-ئاينىڭ 1-كۈنىدە ئاتالمىش جۇڭگو ئازادلىق ئارمىيەسى قۇرۇلغانلىقىنىڭ 99 يىللىقى، ۋەتەنداش. شۇ خاتىرە كۈننىڭ ھارپىسىدا، يەنى 7-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا بىلىم خەزنىسى خادىسون تەتقىقات ئورنى ۋە بۇ تەتقىقات ئورنىنىڭ جۇڭگو بۆلۈمىنىڭ دىرېكتورى، ياكى مۇدىرى دەيمىزمۇ، يۈن موچۈن ئەپەندىنىڭ بىر پارچە ماقالىسى. بۇ ماقالىنى سېلىشتۇرۇپ سۆزلىگەندە، ۋەتەنداش، جۇڭگو ئازادلىق ئارمىيەسى قۇرۇلغانلىقىنى خاتىرىلەۋاتقان كۈندە، خۇددى ياپونىيە ئارمىيەسىدىكى ئۆزگىرىش ۋە ئىسلاھات، يەنى ياپونىيە دۆلەت مۇداپىئە نەزەرىيىسىنىڭ ئىسلاھ قىلىنغانلىقى ۋە بۇنىڭ ئۈچۈن ئۈچ ئەۋلاد جان كۆيدۈرگەنلىكىنى، مەسىلەن، ۋېن تيەنشۇڭ ۋەزىر ۋاقتىدا، ئۇنىڭدىن ئاۋۋال شىبو، ئۇنىڭدىن ئاۋۋال شىنزو ئابې ۋەزىر بولۇپ تۇرغان 3 يىلدەك مەزگىلدە، ئەڭ ئاخىرىدا ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى خانىم بۇ ئىسلاھاتنى، يەنى دۆلەت مۇداپىئە نەزەرىيەسى ئىسلاھاتىنى تاماملىغانلىقىنى سۆزلىدى. بۇ يەردە بۇنى ياپونىيە قانداق ئېلان قىلدى شۇ پەيتلەردە، بۇنىڭدا خەۋىرىمىز يوق، ۋەتەنداش. پەقەت خىتاي سۈپىتىدە يۈ موچۈن، پروفېسسور يۈ موچۈننىڭ ياپونىيە توغرىسىدا ۋە ياپونىيە دۆلەت مۇداپىئە نەزەرىيەسى ئىسلاھاتىنىڭ نەتىجىسى تاماملانغان كۈننىڭ ئازادلىق ئارمىيە قۇرۇلغانلىقىنىڭ 99 يىللىقىنى خاتىرىلەيدىغان بىر كۈنگە توغرا كەلگەنلىكى، بۇ ئەمدى نەزەرىيىۋى تەھلىل ۋە نەزەرىيىۋى لوگىكىلىق خۇلاسىلارنى ئېيتقاندا، بۇنداق سىياسەتنىڭ قىممىتى گەۋدىلىك بولىدۇ ھەم كۆرۈنەرلىك بولىدۇ، ۋەتەنداش. بىز شۇ نەزەرىيە توغرىسىدا توختىلىشتىن ئاۋۋال بىر قىسقا خەۋەرلەر ئۈستىدە بىر توختىلىمىز. ئاندىن شۇ خەۋەرنىڭ ئۆزىگە ئۆتىمىز، ۋەتەندىشىم. مەسىلەن، ئالايلى، قىسقا خەۋەرلەر. جۇڭنەنخەيدىن چاتاق چىقتى دەيدۇ سىياسىي بيۇرو. جۇڭگو دۆلەت مەھكىمىسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت مەھكىمىسى ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى، مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى، شۇنداقلا مەركىزىي سىياسىي قانۇن كومىتېتى ئوخشاش بىر كۈندە ئەلەم كۆرۈشى قىلدى دەيدۇ. بۇ قانداق گەپ دەپ سوئال قويىمىز-دە، چۈنكى بۇنىڭ يا ئوڭ تەرەپلىك نەتىجىسى، يا سول تەرەپلىك نەتىجىسى تېخى ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. مۇشۇ ئۈچ ھۆكۈمەت ئاپپاراتى ئەلەم كۆرۈشى قىلدى دەيدۇ. سىياسىي كەيپىيات ئىنتايىن سەزگۈر. ماتېرىيال تور بېتى، 8-ئاينىڭ 3-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، قاتتىق ئولتۇرۇپ قالدى، يەنى ئىقتىساد قاتتىق ئولتۇرۇپ قالدى. 700 مىليون ئۆي ئىمارەت قۇللىرى دەرغەزەپكە كەلدى. بانكىدىن قەرز ئېلىپ ۋە ياكى باشقا يوللاردىن قەرز ئىزدەپ، قەرز ئېلىپ، ئۆي سېتىپ ئالغان كىشى جۇڭگودا 700 مىليون كىشى. ھازىر بۇ ئەھۋالدا، يەنى ئىقتىساد قاتتىق ئولتۇرۇپ قالغان كۈنلەردە ئۇلار پەرىشان. ئۇلار تىترەشكە باشلىدى دەيدۇ. بانكىنىڭ پۇلىنى قايتۇراي دېسە، پۇل يوق. ئەمدى سېتىپ ئالغان ئۆينى قايتۇراي دېسە، بۇ ئۆي ئۈچۈن تۆلىگەن پۇلنى بانكا قايتۇرمايدۇ. دېمەك، بۇنىڭدا ئۆينىمۇ ھۆكۈمەتكە تاپشۇرۇشقا، ئېنىڭ تۆلىگەن پۇلىنىمۇ ھۆكۈمەتكە تاپشۇرۇشقا مەجبۇر بولغان ئۆي ئىگىلىرى ھازىر لاغىلداپ تىترەشكە باشلىدى ھەم غەزەپكە كەلدى. جۇڭگو ئەمدى تۈگەشتى. ئەگەر شۇنداق قىلىدىغان بولسا، ھەقىقەتەن جۇڭگو تۈگەشتى بولىدۇ ئەمدى. تارمار بولۇش، گۇمران بولۇش نۆل چېگراغا يېتىپ كەلدى. ئاخىرى يېتىپ كەلدى. شاۋلىن مالىيە 8-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ، شى جىنپىڭ ئېلىشىپ قالغان بىر ھالەتكە كىرىپ قالدى دېدى. 700 مىليون بىر دۆلەتنىڭ پۈتۈن نوپۇسى دەڭە. ئارىلىقتا بىز 320 مىليون دەپ لى مۇياڭ بېكىتكەن. ئارىلىقتا يوقالسۇن، كەلسۇن، بولسۇن، يوق بولسۇن، جۇڭگو نوپۇسى راست يالغان ئاڭلاپ كەلدۇق. لېكىن جۇڭگونىڭ بۈگۈنكى نوپۇسى 320 مىليون دېگەن ئىدى. داجيۈەن تور بېتىنىڭ ئوبزورچىسى لى مۇياڭ شۇنداق دېگەن ئىدى. يەنە بىر خەۋەر، ئاخىرى قول سالدى. پىرېزىدېنت لەي چىڭدې، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې چوقماق تېزلىكىدە ھەرىكەتكە ئۆتتى. پۈتۈن تەيۋەندە كوممۇنىست جۇڭگوپەرەسلەر گۇمران بولۇشقا يۈزلەندى. لى شاۋنۇ، شاۋنۇ تەيۋەن تور بېتى، 8-ئاينىڭ 3-كۈنى ئۆتكەن دېدۇقمۇ سىلەرگە؟ تەيۋەندىن ۋە جۇڭگودىن تەيۋەنگە توي قىلىپ كەلگەن ئاياللارنىڭ سانى. ئەمدى باردى كەلدى ئولتۇراقلىشىپ قالغان ئەرلەرنىڭ سانى قانچە، ئۇ مەلۇم ئەمەس. ئاياللارنىڭ سانى 400 مىڭ. 400 مىڭ جۇڭگولۇق ئايال تەيۋەنگە ئەرگە تېگىپ يەرلەشكەن. بۇلارنىڭ ھەممىسى كوممۇنىست دەۋرىڭ، ۋەتەنداش. ياكى بۇلارنىڭ ھەممىسى ئەنچۈەنتۇڭنىڭ ئوقۇغۇچىلىرى دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. ھازىر بۇ كۈچ تەيۋەندە ئۆزىنى كۆرسىتىشكە باشلىغاندا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئۇلارغا قارشى ھازىر چاقماق تېزلىكىدە ھەرىكەتكە ئۆتتى دېگەندە، تەيۋەندىكى كوممۇنىست جۇڭگوپەرەسلەرنىڭ ھالى نېمە دەپ سوئال قويىسىز، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر، ئىچكى ماتېرىيال. جاڭ يۈشيا قولغا ئېلىنغاندىن كېيىن، ئارمىيە ئىچىدە ھۆججەتلەرگە ئىمزا قويىدىغان ھەربىي ئەمەلدار چىقماي قالدى. ھەممىسى جۈرئەت قىلالمىدى. ئالاقىدار تەرەپلەرنىڭ مالىيە گېزىتى ھازىر ھەممە ئۆلكىلەردە كىرىم چىقىمنى قاپلىيالمايدۇ دەپ كۆرسەتتى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيە، 8-ئاينىڭ 3-كۈنى. ھازىر ھەر قايسى ئۆلكىلەردە كىرىم چىقىمنى قاپلىيالمايدۇ، بۇ تۈگىدى. يۇقىرىدىكى 700 مىليون ئۆيگە باغلىنىپ قالغان ئۆي قۇللىرىنىڭ ئىقتىسادىي ئەھۋالىنى ما تۆۋەندىكىلەر بىلەن سېلىشتۇرۇپ قارىسىڭىز، بۇ راست بولۇپ چىقىدۇ. پۈتۈن ئۆلكە، 28 ئۆلكە كىرىم چىقىمنى قاپلىيالمايدۇ. جاڭ يۈشيا، ليۇ يۈەن شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىش پىلانى ئاشكارىلاندى. جاڭ يۈشيا سىلەرگە بەلگىلىك، ليۇ يۈەن بۇ تارىختىكى جۇڭگونىڭ رەئىس، دۆلەت رەئىسى لى شاۋچۈنىڭ ئوغلى. ھازىر شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىش پىلانى ئاشكارىلاندى. بەش دۆلەت بىرلەشمە ئارمىيەسىدىن تەشكىللەنگەن ھەربىي قوشۇن قورشاۋغا ئېلىپ، شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرىدۇ. بۇ گەپ قالتىس گەپ بولدى. مەن چۈشىنەلمىدىم، مەن مۇقىملاشتۇرالمىدىم بۇنى، ۋەتەنداش. بۇ كىممۇ دېسىڭىز، يېقىندىن بىر تاشلىنىپ قالغانتى، بۇ بىزنىڭ نەزەرىيىمىزدە ھېلىقى سۇ شاۋخې دېگەن تەنقىد ژۇرنىلىدا سۇ شاۋخې 8-ئاينىڭ 3-كۈنى مۇشۇنداق ئېيتىپتۇ: جاڭ يۈشيا، ليۇ يۈەن شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىش پىلانى ئاشكارىلاندى. بەش دۆلەت بىرلەشمە ئارمىيەسىدىن تەشكىللەنگەن بىر قوشۇن جۇڭگونى قورشاۋغا ئېلىپ، شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرىدۇ. رۇسىيە نۆۋەتتە ئوت دېڭىزى ئىچىدە قالدى. ئادەملەر قورقۇشقا باشلىدى، ئالاقزادە بولۇشقا باشلىدى. ۋە ھاۋا مۇداپىئە قېنى؟ رۇسىيەنىڭ ھاۋا مۇداپىئەسى قېنى دەپ سوئال قويۇشقا باشلىدى. دېمەك، بۈگۈن بومباردىمان، راكېتا ھۇجۇمىدا رۇسىيە ئوت دېڭىزىغا ئايلاندى. ئەركىن ئاخبارات تور بېتى، 8-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. ئارمىيە قالايمىقانلىشىپ كەتتى. يەنە بىر خەۋەردە شى جىنپىڭدىن نارازى بولۇشقا باشلىدى. لى جېن، ئىشخانىسى تورى، 8-ئاينىڭ 3-كۈنى. بۇ خىلدىكى خەۋەرلەر كەينى-كەينىدىن كېلىۋاتىدۇ، كەينى-كەينىدىن كېلىۋاتىدۇ، ئەھۋال شۇ. لېكىن ئاخىرقى نەتىجە پەللىسىگە يېتىپ كېلەلىگىنى يوق تېخى، ۋەتەنداش. ئاخىرقى نەتىجە دېگەندە شى جىنپىڭ توغرىسى يا ئۇنى، يا بۇنى دەيدىغان ئاخىرقى پەللىگە يېتىپ كېلەلىگىنى يوق. يەنە بىر خەۋەر، قېچىش چەكلەندى. دۆلەت بېكىنمە ھالەتكە ئۆتتى. پۈتۈن مەملىكەت ھەرىكەتكە ئۆتتى. دۆلەتنى قىزىل تېررورىزم قاپلىدى. ھەقىقەتەن شۇنداق بولدى. پاسپورتنى بىكار قىلىش، چېگرادىن چىقىشنى چەكلەش، چېگرادىن كىرىشنى ھەم چەكلەش. مۇشۇ دەرىجىگە يەتكەندە بىر دۆلەتتە ھەقىقەتەن بۇنىڭ ئىچىدە باشلىنىدىغىنى قىزىل تېررورىزم. كوممۇنىستىك پارتىيەنىڭ يولغا قويۇۋاتقىنى قىزىل تېررورىزم. ئۈمىد ساداسى تىۋى، 8-ئاينىڭ 3-كۈنى، يۇتۇب. خۇدانىڭ جازاسى يېتىپ كەلدى. قالتىس دۆلەتنىڭ خاقانى ئېغىر كۈن ئىچىدە قالدى. ئۈچ نەپەر غەربنىڭ ھۆكۈمرانلىرى ئالدىن خەۋەر بەردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەتتە نەپەر دائىمىي ھەيئىتى ئاپەت يېتىپ كېلىدۇ. ئاۋۋال يېتىپ كېلىدۇ. بۇ ئاپەت نېمە دېسىڭىز، خىيانەت قىلغان پۇل نەدە دېگەن گەپ. خىيانەت قىلغان پۇل قانچىلىك دېگەن گەپ. خىيانەت قىلغان پۇلنى تاپشۇرۇشۇڭ كېرەك دېگەن گەپ. مۇشۇ ئۈچ خىل جۈملە شەكلىدىكى بېسىم بىلەن ئاپەت ھازىر يەتتە نەپەر چاڭۋى دائىمىي ھەيئەتنىڭ بېشىغا كەلدى. خۇيئەننىڭ دۇنياغا نەزەرى تور بېتى، 8-ئاينىڭ 3-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئارمىيە گېزىتى غەلىتە بىر ماقالە ئېلان قىلدى. ئەجەب تولا ئېلان قىلدى. خىتاينىڭ ئارمىيە گېزىتى. ھېچقانداق نەتىجىسى يوق بىر ئېلان قىلىش بولدى، ۋەتەنداش. ما بۈگۈنكىسى باشقىچىرەك تۇرىدۇ. باشقىچىرەك تۇرغان يەنە شۇ بۇرۇنقىدەك گەپ. نېمە دەيدۇ، ئېلان قىلدى. جۈملە، تۆت جۈملە سۆز شى جىنپىڭنىڭ يېغىرىغا تەگدى. بىرىنچى، خۇشامەتچىلىك. ئىككىنچى، ياخشى. بىرىنچى، خۇشامەتچىلىك. ياخشى خەۋەرنى خەۋەر قىلىپ يەتكۈزۈپ، يامان خەۋەرنى يەتكۈزمەسلىك، چەكلەپ قويۇش. ھازىر جۇڭنەنخەينىڭ خىزمەت ئۇسۇلى، شى جىنپىڭنىڭ خىزمەت ئۇسۇلى شۇ دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ تۆت جۈملە خەۋەر ئازادلىق ئارمىيەدە گېزىتىدە ئېلان قىلىندى، ئەمەلىيەتتە پۈتۈنلەي جۇڭنەنخەيگە قارىتىلدى. ئاخبارات نۇقتىلىرى، لى مۇياڭ، 8-ئاينىڭ 3-كۈنى، يۇتۇب. قىزىل تام ئىچىدىكى كۈرەش. نۆل نۇقتىغا يېتىپ كەلدى. دېڭ بۇفاڭ. دېڭ بۇفاڭ دېگىنى ئەينى چاغدىكى سېكرېتار دېڭ شياۋپىڭنىڭ ئوغلى. ليۇ يۈەن، ھازىر ئېيتتۇق، رەئىس شى جىنپىڭنىڭ ئوغلى. بۇلار بىرلىشىپ ئوردىغا، جۇڭنەنخەيگە قىستاپ كەلدى. بايقالدىكى 8 ئاي، 8-ئايدا ياكى 8-ئاينىڭ ئاخىرىغا ئۇلتىماتومى ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭ چەكلەنگەن ۋاقىت ئىچىدە تەختتىن چۈشۈشى كېرەك. چوڭ ۋەزىيەت تور بېتى، 8-ئاينىڭ 3-كۈنى ئۆتۈپ. دېڭ بۇفاڭ دېگىنى دېڭ شياۋپىڭنىڭ ئوغلى، ليۇ يۈەن دېگىنى لى شاۋچىنىڭ ئوغلى، ۋەتەنداش. ھازىر بۇلار 8-ئاينىڭ ئاخىرىدا تەختتىن چۈشۈش توغرىسىدا جۇڭنەنخەيگە قىستاپ كېلىپ، شى جىنپىڭغا ئۇلتىماتوم تاپشۇردى دەيدۇ. بۇ ئەمدى ئېغىر نۇقتا دېگەن گەپ. بىر پەللىدە ئېغىر نۇقتا دېگەن گەپ. 8-ئاينىڭ ئاخىرى تەختتىن چۈشۈشى كېرەك شى جىنپىڭ دەيدۇ. بىراق بۇ يەردە بىر ئۆتكەل بار، بىر توسالغۇ بار، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 5-ئاينىڭ 13-كۈنى نەق مەيداندا شى جىنپىڭنى ۋە ئۇنىڭ ئايالى فېڭ لىۋەننى ئامېرىكىنى زىيارەت قىلىشقا، ئاقساراينى، ھەتتا ئاقساراينى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. ۋاقىت 9-ئاينىڭ 24-كۈنى. ھازىر بۇ يەردە ليۇ يۈەن ۋە دېڭ بوفاڭ قاتارلىقتا ئۇلتىماتوم تاپشۇرۇپ، 8-ئاينىڭ ئاخىرى تەختتىن چۈشىدۇ يا چۈشىسەن دەپتۇ. بۇ تازا ئەقىلگە سىغامدۇ ياكى قانداق، ۋەتەنداش؟ ئەمدى ماقالىمىزنىڭ ئۆزىگە كېلەيلى، ۋەتەنداش. شى جىنپىڭ شۇڭا غەزەپلىنىپتۇ دەڭلار. بىر مەيدان ئىسلاھات دېگەندەك تاماملاندى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 3-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كەچۈرۈڭ، ۋەتەنداش، بىر يۇتۇم سۇ ئىچىۋالاي. لېكسىيىمىزنىڭ داۋامى. جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ يىل 5-ئايدا، يەنى ئوچۇق ئېيتساق، 5-ئاينىڭ 13-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبەت ئۆتكۈزگەندە، شى جىنپىڭ ياپونىيە توغرىسىدا توختالغاندا، ئامېرىكا ئەمەلدارلىرى ھەيران قالىدىغان بىر ئىش ئوتتۇرىغا چىقتى. سۆھبەت مەيدانىدا بولۇۋاتقان گەپ. شى جىنپىڭ شۇ چاغدا سەل تىترەپ تۇرۇپ، كەيپىياتى يەنە شۇنچىلىك ئۆرلەپ كەتكەن ئىدى. شى جىنپىڭ قاراتمىلىقنىڭ ئوبيېكتى، قاراتمىلىقىنىڭ ئوبيېكتى ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تاكەيچى. ئىككىنچى تەرىپى بولسا ياپونىيەنىڭ دۆلەت مۇداپىئە قارارى، دۆلەت مۇداپىئە خىراجىتىنى ياكى بيۇجېتنى ئۆستۈرگەنلىكى بولۇپ، شى جىنپىڭ بۇ ئىككى نەرسىنى غەزەپلەندى. بىرى سانى تاكەيچى، ئىككىنچىسى ياپونىيە دۆلەت خىراجىتى خامچوتىنى ئۆزگەرتكەنلىكى. نارازى بولدى. لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ ئىككىلەنمەيلا جاۋاب قايتۇردى. ۋە نەق مەيداندا ياپونىيە ۋەزىرى سانى تاكەيچى خانىمنىڭ رەھبەرلىك ئىقتىدارىنى ئاشكارا مەدھىيلىدى. شى جىنپىڭ ئا تەرەپتە غەزەپلىنىۋاتىدۇ، بۇ تەرەپتە پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭ سۆھبىتىدە ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تاكەيچىنى ماختاۋاتىدۇ. ھەم ئوخشاشلا مۇنداق كۆرسەتتى: چاۋشيەننىڭ تەھدىتى كۈنسايىن ئۆرلىمەكتە. ياپونىيە تېخى پائال، تېخىمۇ پائال دۆلەت مۇداپىئە سىياسىتى قوللىنىش لازىم. بۇ سۆھبەت جەريانى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ پىكرى ئىكەن. شى جىنپىڭنىڭ كەيپىياتىغا قاراپ ئوتتۇرىغا قويغان پىكرى. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭنىڭ ياپونىيەگە سۆز ئىبارىلەر بىلەن ھۇجۇم قىلىشى بۇ قېتىمقى سۆھبەتتە مىلتىق دورىسى ھىدىنىڭ قويۇقلاپ كەتكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. ئۇنداقتا ناھايىتى ئېنىقكى، ياپونىيەنىڭ تەيۋەننى قوللىشى ۋە ياپونىيە ئارمىيەسىنى تېزلىك بىلەن ئىسلاھ قىلىش شى جىنپىڭنى غەزەپلەندۈرگەن ئەڭ مۇھىم بىر ئامىل. چۈنكى ياپونىيە ھەقىقەتەن تىغ ئۇچىنى جۇڭگو كومپارتىيەسىگە قاراتقان. ئارمىيەدىكى ئۆزگىرىش، ياپونىيە سايلاندى پارتىيەدىكى ئۆزگىرىش، سانى تەكەيچى ۋەزىر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن دىپلوماتىك سىياسەتتىكى ئۆزگىرىش، ئوچۇقىنى ئېيتقاندا، ياپونىيەنىڭ جۇڭگوغا تۇتقان پوزىتسىيەسىدىكى ئۆزگىرىش بۇ قېتىم ھەقىقەتەن مىلتىق دورىسى ھىدى قويۇقلاپ كەتكەنلىكىنى كۆرسىتىپ بەرگەن ئىدى. شى جىنپىڭ شۇنىڭ ئۈچۈن غەزەپلەنگەن ئىدى. ئامېرىكا 7-ئاينىڭ 31-كۈنىدە، ئامېرىكىدا 7-ئاينىڭ 31-كۈنى، يەنى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى ئاتالمىش ئارمىيە بايرىمى كۈنى، يەنى خادىسون تەتقىقات ئورگىنى جۇڭگو بۆلۈمىنىڭ مۇدىرى يۈ ماۋچۈن تەتقىقات ماقالىسى ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ياپونىيە ھەقىقەتەن 1945-يىلىدىن بېرىكى ئەڭ چوڭقۇر، ئەڭ كەسكىن دۆلەت مۇداپىئە نەزەرىيە ئىنقىلابىنى تاماملىدى. بۇ يەردە تاماملىدى دېگەن بۇ خەۋەرگە قاراڭ، ۋەتەنداش. دېمەك، سىياسەت، نەزەرىيە، دۆلەت مۇداپىئە نەزەرىيەسى شۇنچە تېز ۋاقىت ئىچىدە تاماملاندى دېگەنلىك ياپونىيە ئۈچۈن ئېيتقاندىلا ئەمەس، بەلكى بۇ ئىشنى بېجىرىۋاتقان ياپونىيەدىن ھالقىپ چىقىپ جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا ھەقىقەتەن زور تەھدىت، ۋەتەنداش. دۆلەت مۇداپىئە نەزەرىيەسىنى ئىسلاھ قىلىش تاماملاندى. جۇڭگو كومپارتىيەسىنى غەزەپلەندۈرگەن نەرسە، يۈ ماۋچۈن تېخىمۇ ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇ ئىسلاھاتنى ۋۇجۇدقا كەلتۈرگەن بىر ئېچىتقۇ ھەرگىزمۇ ئابستراكت ئاساسىي قانۇن نەزەرىيەسى ئەمەس. ھەرگىزمۇ ياپونىيەدە مەۋجۇت بولۇپ كەلگەن، ئۇرۇشتىن كېيىن ھازىرغىچە مەۋجۇت بولۇپ كەلگەن ئابستراكت ئاساسىي قانۇن نەزەرىيەسى ئەمەس. بەلكى جۇڭگو كومپارتىيەسى. مانا بۇ خۇلاسە، مانا بۇ گەپ جۇڭنەنخەينى، شى جىنپىڭنى، جۇڭگو كومپارتىيەسىنى ھەرىكەتكە كەلتۈردى. سەۋەبى، بۇ يەردىكى بارلىق خەلقئارا ئامىللار ۋە باشقا ياپونىيەنىڭ ئىچكى ئامىللىرىنى نەزەردە تۇتماي، ياپونىيەدىكى بۇ پۈتۈن ئۆزگىرىشنى كەلتۈرۈپ چىقارغان نەرسە ياكى ئامىل جۇڭگو كومپارتىيەسى دەيدۇ. ئېغىر گەپ، ئەپەندىم. ئېنىقكى، يۈ ماۋچۈن شى جىنپىڭ بىلەن جۇڭگو كومپارتىيەسىگە بىر سوۋغا يوللىغان بولدى. بۇ سوۋغا تىرناق ئىچىگە ئېلىندى. بىز بۈگۈن بۇ سوۋغىنىڭ مەزمۇنلىرى بىلەن تونۇشۇپ چىقىمىز. ماقالىنى تونۇشتۇرۇۋاتقان ئادەملەر يېزىۋاتىدۇ. بىرىنچى، ياپونىيەنىڭ ئىستراتېگىيەلىك نىشانىدا ئۆزگىرىش يۈز بەردى. تەتقىقاتچى پروفېسسور يۈ ماۋچۈننىڭ بۇ بىر پارچە ماقالىسى ماۋزۇسى شىنزو ئابېنىڭ ئەڭ ئاخىرقى غەلىبىسى. قوش چېكىت، ياپونىيە دۆلەت مۇداپىئە ئىنقىلابى ۋە ئۇرۇشتىن كېيىنكى تىنچلىقپەرۋەرلىك ئاخىرلىشىشى. ماۋزۇ، يۈ ماۋچۈن يازغان ماقالىنىڭ ماۋزۇسى، ياپونىيە دۆلەت مۇداپىئە ئىنقىلابى ۋە ئۇرۇشتىن كېيىنكى تىنچلىقپەرۋەرلىكنىڭ ئاخىرلىشىشى دەپ ماۋزۇ قويۇلدى. ماقالىدە باشلىنىش بىلەنلا مۇنداق كۆرسىتىلدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى 80 يىل ئىچىدە ياپونىيەنىڭ دۆلەت توغرىسىدىكى ئېنىقلىمىسى قانداق دۆلەت بولۇپ قۇرۇلۇشنى رەت قىلىش ئۈستىگە قۇرۇلدى. ياپونىيە ئۇرۇش قوزغىمايدۇ. بىرىنچى. ياپونىيە دۆلەت سىرتىغا ھەربىي كۈچ ئەۋەتمەيدۇ. ئىككىنچى، ياپونىيە ھۇجۇم قىلىش خاراكتېرلىك ھەربىي قورال-ياراغلارنى ساقلىمايدۇ. ئۈچىنچى، بەلكى ئامېرىكىغا تايىنىپ، ئۇرۇش ۋەزىپىسىنى ھۆددىگە ئالىدۇ. تۆتىنچى، ياپونىيە مەخسۇس ئۆزىنىڭ زېمىنىنى قوغدايدۇ. بەشىنچى، ياپونىيە ئاساسىي قانۇننىڭ 9-ماددىسى قانۇن چەكلىمىسى بولۇپلا قالماستىن، بەلكى بىر دۆلەتنى تەن ئېلىش دېگەنلىكتۇر. چۈشىنىشلىكما، ۋەتەندىشىم؟ ياپونىيە ئاساسىي قانۇننىڭ 9-ماددىسى ئاساسىي قانۇن تۈزۈش ۋە ئاساسىي قانۇن بويىچە دۆلەت باشقۇرۇش دېگەنلىك ئەمەس. بۇ بەلكى 9-ماددا يۇقىرىقى بەش ماددا، 9-ماددىگە يۇقىرىقى بەش مەزمۇن نېمە دېسىڭىز، ياپونىيە قانداق دۆلەت قۇرۇلىدۇ دەيدىغان نەرسىنى مۇنازىرە قىلىپ يۈرۈش، سۆزلىشىپ يۈرۈشنى رەت قىلىش. بۇنداق ھېساب يوق. بۇ يەردە پەقەت ياپونىيە مۇشۇ ماددا بويىچە قانداق دۆلەت بولۇپ قۇرۇلىدۇ، شۇنىڭ ئۆزى ھېساب. دېمەك، ياپونىيە نېمە؟ ياپونىيە ئامېرىكىغا تايىنىپلا ئۇرۇش قىلىش ۋەزىپىسىنى ھۆددىگە ئالىدۇ. باشقا ھوقۇقى يوق. بۈگۈن ئاساسىي قانۇندا مۇشۇ نەرسە ھازىر تۇرىدۇ، ھازىر ساقلاغلىق، لېكىن ئۇنى ئۆزگەرتىپ، ئاساسىي قانۇن مانداق ئىدى دېيىشكە پۇرسەت بولمايۋاتىدۇ ھازىر ياپونىيەدە. بىراق، دۆلەت مۇداپىئە نەزەرىيەسى ئىسلاھاتى بۈگۈن ياپونىيەدە تاماملاندى. ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى خانىم ئۆتكەن يىل 10-ئاينىڭ 21-كۈنى رەسمىي سايلامدا رەسمىي ۋەزىر بولۇپ سايلاندى. شۇنىڭدىن كېيىنكى ھازىرغىچە بولغان ئارىلىقتا يېرىم يىل دەڭ، ھە؟ يېرىم يىل ئىچىدە ۋەزىر سانى تېكەيچى خانىم ياپونىيە دۆلەت مۇداپىئە نەزەرىيىسىنى ئىسلاھات قىلىپ تاماملىدى. 9-ماددىسى قانۇنلۇق چەكلىمىسى بولۇپلا قالماستىن، بەلكى بىر دۆلەتنى تەن ئېلىش. يەنى شۇ ۋاقىتتا ياپونىيە مۇشۇنداق دۆلەت دېگەننى تەن ئېلىش ئىدى. بۇنداق تەن ئېلىش ئەمدى مەۋجۇت بولماي قالدى. ياپونىيە ئاساسىي قانۇنىنىڭ 9-ماددىسى بويىچە ياپونىيە مۇشۇ دۆلەت دەيدىغان مۇشۇنداق ھۆكۈمنى تەن ئېلىش شۇ ۋاقىتتا شۇنداق ئىدى، بۈگۈن ئەمدى بۇنداق ئىش مەۋجۇت ئەمەس. ئاساسىي قانۇن رەسمىي ئۆزگەرتىلمىگەن ئەھۋال ئاستىدا، ياپونىيە تۇيۇقسىزلا 1945-يىلىدىن بېرىكى ئەڭ كەسكىن، ئەڭ چوڭقۇر دۆلەت مۇداپىئە نەزەرىيىسىنى ئىسلاھ قىلىشنى تاماملىدى. مۇشۇ ماقالىنى ئەسلى جۇڭگو كومپارتىيەسى ئۆزى يېزىپ، ئىچكى جەھەت تارقىتىش كېرەك ئىدى. ۋەتەنداش، ھازىر بۇنى تاشقىرى دۇنيادا يۈماۋچۇن يېزىپ، باشتا ئېيتقاندەك، جۇڭنەنخەيگە سوۋغا قىلىۋاتقان گەپ، ۋەتەنداش. ئىسلاھ قىلىشنى تاماملىدى. بۇ ئىنقىلابىي ئىسلاھات شىنزو ئابې ھايات ۋاقتىدا 3 يىل ھاكىمىيەت بېشى تۇرغان مەزگىلدىن باشلانغان ئىدى. ۋەزىر ئەنتيەن ۋېنشيۇڭ دەۋرىدە بۇ ئىسلاھات تېزلىتىلدى. نۆۋەتتە ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تەكەيچى دەۋرىدە پۈتۈنلەي ئىجرا قىلىندى ۋە تاماملاندى. باشتا ئېيتتۇق. بۇ ئۆزگىرىشلەرنىڭ ھەممىسىنى يىغىپ ئېيتقاندا، ئۇنىڭ نەتىجىسى شۈبھىسىزكى، ياپونىيە ئارمىيىسىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇش مەقسىتىگە قايتىدىن ئېنىقلىما تەبىر بەرگەنلىكتە. چۈشەندىڭىزمۇ؟ ئۇ ئىسلاھات، بۇ ئىسلاھات، بۇ تىرىلىش، بۇ ھەيدەكچىلىك قىلىش، بۇ نەزەرىيە ئىسلاھات، ئۇ بۇ دېگەنلەر يىغىپ ئېيتقاندا، ياپونىيە ئارمىيەسىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇش مەقسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئېنىقلاش ۋە مۇقىملاشتۇرۇشتۇر. چۈشەندۇقمۇ، ۋەتەنداش؟ مانا مۇشۇنداق ئىش. ئاسىيا ئۈچۈن دۇنيا مانا مۇشۇنداق ئىش. جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى ئۈچۈن دۇنيا مانا مۇشۇنداق ئىش. شەرقىي شىمالىي ئاسىيانىڭ تىنچلىقى ۋە پۈتۈن دۇنيانىڭ تىنچلىقىغا مۇناسىۋەتلىك بىر ئەھۋالدا بۇ قېتىمقى ئىسلاھات، ياپونىيەدە تاماملانغان ئىسلاھات، دۆلەت مۇداپىئە نەزەرىيىسىنى ئىسلاھ قىلىشنىڭ تاماملىنىشى، بىزنىڭ تىلىمىز بىلەن ئېيتقاندا، ياپونىيە تەييارلىنىپ بولدى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ قاچاندا بىر ۋاقىتتا بىر ماقالىمىزدا، لېكسىيەمىزدە سىلەرگە شۇنداق دېگەن ئىدۇق، ياپونىيە 99% تەييارلىقىنى تاماملاپ بولدى دېگەن ئىدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى نەزەرىيە ساھەسىدىكى ئۆزگىرىش ۋە ئىسلاھ قىلىش بىلەن ياپونىيە تەييارلىنىپ بولدى. ياپونىيە ئارمىيىسىنىڭ مەقسىتى ئاشكارىلاندى، ئېنىقلاندى، تەبىر بېرىلدى دېگەن گەپ، ۋەتەنداش.